حال کن لالا برات، منی اشکنگا تو زامات بیتگے، تئی سیر بیگیں۔ او مصدق جان، ما ارادہ کتا سیرے۔ بلے لالا مراد، اے عمرا؟ او مصدق جان، ما آ ٹیم کہ سیر کتگاں، ما نزان ما چتو لوگا پترتگاں، چتو ما سالون بیتگاں۔ ہما ٹیم مصدق جان ما سیر کتا، ہما ہومب نیا، دو ہومبے آپ ما کتا نا، دو باٹے گوتا ٹیمبک ٹامبک، ٹیمبک ٹامبک۔ انی نا، انی بیا کہ دگہ محفلے در اتکا، وا لیکاں تو دیاں گلکار، گلکارے جننتے۔ مصدق جان، ما ارادہ کتا، ای سیر واسطہ ما نازینکے بلکائیں نا، بلے گلکار جان، کم ما تو مشہورتر بی شترے نا۔ ولا نازینک و شریں، بلے پکا تو نی سیرا کنے؟ اشیا چا سیرا کنے؟ ما سیر تیاری کتا، وتی نشانک داتگاں، منا بس ہمے نازینکا داشتا۔ او ہاں، گڑا تو یکے گوشتا کہ تی سیر نازینکا بلکی؟ او مصدق جان، ما عارف گوشتا، منی سیر واسطہ متا شاعری بچار، نازینکے بلکائیں۔ لالا مراد، تو کہ چو ما بستا، منی حالا تو سیرا کنے۔ تئی کلن چی؟ گڑا ما کلانی سیرا؟ سیر ما نکناں؟ شر مراد، من گڑ شتاں۔ ہر وہدی تی سیر بی، منا بٹ ورگا لوٹائیں۔ انشاءاللہ ترا بے حال نباں ہر روچا۔ یہ دروگ یہ تئی سیر۔ ایشا چو کت شو؟ یہ من کلا من سیرا وش نیا۔ دیم چو کرچ کت شو۔ ما حیراناں، یہ ڈرائیور زرتا کیا؟ پادے قبریں، پادے ڈنے، شما نازینکے جنانا سیرے منی۔ تو مسیت دپا تاتی بجا، اللہ اللہ کن، سر گپتا سیرے کنا۔ انگے جوان سیر کنا، وازیں۔ ای گوشی نی من ڈول ڈکر کنا۔ چونایا مردم زر بی، مردم گنوک بی۔ منی اللہ یہ کماش گنوکیں۔ پو آرپا کدیں گوشتا شاعر منا گونے ما پیدا کاں، مارا ہمے نازینکا داشتا۔ اگاں ترا کہ شاعر دست کپگا نئیں، گڑا ما عنایت گوشتگا، ایٹی منی نازینک جند تیارا۔ بارے پونے جنا آرپا حالا گرا، چتو دنیگا گاریں یہ۔ کا دگینے نگبات ما گوشتا۔ چتو ہلو، تو دنیگا گارے، نیائے؟ پیداگاں، پیداگاں، زنا تو مورا سوارے۔ ہاں، برا کدے نگبات؟ ودار انچو گرانے، ناکو سیرے۔ شریں، بیا جلدی۔ ماجد۔ ہاں۔ مرادا پون پہ پون ایں۔ آ سک جذباتی ایں، شی سک دیر کن، فاتحہ کن۔ وہ شریں آرے، تا مرچا وٹن بندگاں نشتا، ہمشی پیداگیں۔ مراد چو اشتاپ کن۔ پرولائی راہ داتی نی شاعر واسطہ۔ اے۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ نیک باتیں عارف، اچو دیر؟ مراد شاعر نگیشتا۔ شاعر نگیشتا، انچے کریم و میک اپ کتا کہ شاعر نگیشتا؟ کریم و میک اپ نہ کتا، چمی ما مشودم واپ پات کن، پیچاں بیایا۔ تئی نی سیر ما تو پیچا گئی تو نہ کنا۔ ما ہمیں واسطہ آنے زیادہ نازک نہ لکھاں۔ ایشی وڑا اڑی کنا۔ مردم نبا جن ترا زورتگے۔ سر ما زر دیاں، زر۔ گپانی اشکو آرش زر دیاں۔ 5000 کالدہ من لوٹتا، ہون پر یات کتا، پون پون کتا، عارف کمو کمترے کا، کمترے کا۔ 5000 وارتی نرسی تی واسطے بلائیں نازینکے لکھتا۔ شریں گپاں بیل، منا نازینکا کمو گنگنائیں۔ او مراد، نازینک نازینکے، گوشدارک کرزی۔ ہاو عارف، شاعر ہمشی کہ گوشدارک بی بی۔ باریں شاعر صاحب، تو چو ہللو مللو ماکتا، تو چیتک میتک ماکتا گونا۔ ایشی کاراں چہ آرے چی گوشگیں کہ تو ہللو چیتک ماکتا؟ کجام شاعر ہللو لکھی تو گوں چیتک لکھی؟ انی ما گلکارا بابا تی نازینکا بدیاں۔ یہ نازینکا جاگا چیتک جاں اودا۔ یکیا شاعر وش بی وا کوکاری کا۔ ہللو دگہ جاں۔ دگہ چاپ، نیکشی چاپ لکھتا گوئن نا۔ یہ چاپ شاعر تو کا لکھ بی۔ شریں، یہ گپاں تو بیل، نازینکا بارے منا سنائیں۔ یہ مرد اتکا من کرا، تئی ایڈرسی منا دا کہ یہ وڑیں سالونکے و نازینکے لوٹی۔ یہ نازینک ما ماشاءاللہ پورا تی سرا لکھتا۔ اشیا تو بدے گلکارا استاد تو بچار گو مشہوری ہوتی ہو۔ کجا شو؟ چشمہ مارا ہاں۔ ایشے نا؟ شی نشانگاں سر گپتا حلوہ گوادری کا۔ نشانگاں سر گپتا حلوہ گوادری کا۔ یہ سیرا نو پدا پیراں سری کا۔ واہ استاد واہ، اے وشیں نازینکے۔ چو تو عارف، تو شے وشیں نازینکے، یہ منی سمجھا نیات۔ دیما گوشدار۔ کماشا داشتگاں سیر نازینک۔ ایشی پرچہ من تئی نام من کرا نہ گوشتگا۔ من گوڑا چارے کہ شاعر پورا کنگی، من گوڑا کماش کو نا۔ کماشا داشتگاں سیر نازینک، بگندے باندا بلکیں گد بری کن۔ شتا حجام ریشا سائگا ایں۔ نزوری کسی گپا ناشریکاں، ای سیرا نو پدا پیراں سریکاں۔ واہ استاد واہ، ہمے کڑیا کشتا۔ چتو عارف، کڑیا کشتا، یہ جاگہ شہر جند پرشتا۔ یہ ہرچ کاراں چا، یہ شہر نہ پرشتا۔ بابا، اگر ترا یہ وش نبی، من دگہ کہ لکھتا، ناصر گوں منی سیر ہیں۔ شاید ترا لگی گوں۔ گڑا تو ہمیں نازینکا زیر۔ مشکل نہ، یہ من ناصرا دیاں۔ چی شے گڑا تو؟ او مراد، اشیا بچار، یہ اگن ترا وش بی، ہمشیا زیر، آئیا بیل۔ بگوشے بارے، ہمے شاعرا بارے چونے نے، کم سنائنے مارا۔ یہ شاعر اشیں، گوشدار او نازینک۔ چونے کارے کماش کنگائیں۔ چونے کارے کماش کنگائیں۔ گونے مگرازی ریشاں چنگائیں۔ ما گوشتا مزاک کاں بلکیں۔ ما گوشتا مزاک کاں بلکیں، مرچی سیرے گپ جنگائیں۔ دیما نشتا مرچی آندیکے، دیما نشتا مرچی آندیکے، چو وتا کائے پیما رنگائیں۔ یہ، یہ، کنگائیں، رنگائیں، زن چی عاشرے؟ ایشی ءَ گوشدار نا، چہ شاعری بھی، فلمی بھی، آخری جاگہ، آخری جاگہ چی ہے نا؟ ارے، نی تو شے گوشت تو زانک چی ہے؟ ہاں، چیر داں پھکیں وتی زلپاں۔ بس اسپیتی ہے نا۔ چیر داں پھکیں وتی زلپاں۔ گونی انکاس سرا جنگائیں۔ چونا؟ اوہ، یہ ساکو وش۔ یہ وش۔ داچ تو وش نبی۔ جنان سیر بی منی کر کاش میں چک واسطہ نازینکے لک۔ تو ناک انسانی ہے۔ ارے وش بی مانگو آخری جائے کے نا۔ ڈگرا وش بیتا۔ مرگ ڈگرا وش بی۔ ای چی شاعر تو مارا رسوا کتا؟ تو منی سیر نازینکا جنگائے؟ اگا نہ منی پیریا ظاہر کنگائے۔ یا تو زار مگر۔ یہ حالی ما چو دپگال کتا۔ شہ ڈھول مان بی بی، شہ بانسری مان بی، شہ سروز مان بی، شہ کیبورڈ مان بی، شہ طبلہ مان بی، نی تو سیلے چارے گڑا۔ دمان چکو پگاں سری تو وانا زانی منی سیرے، ہاں؟ انی منا گوشی چوشے ہائیں۔ 5000 شاعر وامش بانا۔ او مراد، ماجد صحیح گوشی، اے شاعرا ڈھول مان بی، شہ بانسری مان بی، شہ کیبورڈ مان بی، اے نی وش بی۔ انی مرچاں گو ہری بسری، شہ ڈھول مان کاں چو وش بی۔ ما ہمے عارف گپا اتاں نا، ما شہ اودا ہری بسری، کچکی بولا سی تو ڈولی ما کاں، دو مالوش واہ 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 واہ۔ یا ناکو نازینک کہ پہ کجام نازینک؟ کسا یوڑے نازینک نہ لکھتا۔ مسیب بگی۔ منا تئی نازینک یہ ہچ وش نبی۔ ما بزانتی کہ تو ہمے مردارے، ما دگہ شاعری لوٹائینتگا۔ یہ چی شاعراں جنگا یہ تا؟ مراد، دگہ نازینک یا۔ چون آیا من گوٹ نمی من کولگ پاشاں گپتل تئی آتری کہ من یک طرز دنیا ٹچ کتا بچاری چطوریں۔ ترا وش نبی نا۔ او نونکیں سہالوں کو میرے گاں، باٹا پر کانے او بل سیرے گاں۔ او زباد و وشبوا مینے ہیرے گاں، ناہیا تیار کنے شیرے گاں۔ او گوداں مٹ کنے پکیرے گاں۔ واہ استاد واہ، ہمے طرزا۔ واہ واہ۔ ہاں، اڑے شتوشیں عارف، ای چی یا تو وسرا ناچائے؟ ہئی، ہئی۔ یہ، ما ترا پیسرا گوا، اللہ ولی شاعرا ڈھول ماں بی، ساز ماں بی، سرو تمبورگی ماں بی وشیں۔ چو ما سجے روچا چو کانگش کوڑا نک بجنا تو شے وش نہیں۔ اے تو چطوری آرے مارا سالونکی کرا آرتا؟ ایشا شاعر وش نہ بیگیں۔ تئی نازینک نازینک بی من وش بی۔ اشکا بوتار پس پیما۔ ہاں شاعر، گڑا ایشی واسطہ تو کنا دگہ شاعرے ٹائینے۔ ہاں عارف، تو بالکل شر گوشے۔ شاعر، تو دگہ نازینکی انگا شتر کنے بچار بارے۔ بلے کہ یکے؟ نہ بی اڑے۔ چون ہے بچہ ما شاعریاں منا ہر یکیشی منی چک سیر واسطہ نازینک لک ما لکھاں۔ بلے تئی سرا من بازگ پیدگ تا دگہ مشورے دیاں۔ تو چوکاں جام مسجد مولا لوٹائیں، واز یکاں لوگا پتر شتریں۔ یہ نازینکا تو بلک کہ یہ شومیں جنی ریوس دیاں تو ناچ کنا۔ پدے پشتے کاراں تو ناچ کنا۔ ترا گڑاکوا تباہ کنا یہ۔ چیچو چلیم پرشی برو چلیم میں باڈا کاں بیا۔ ٹامبے گڑاکو باڈا کاں بیا۔ یہ شومیں جنی ناچا لگا نا، یکیں شپ توکا مسیب بگی ٹامبے ٹامبے گڑاکو کشاں۔ تنگا وازے بکا، دو کارٹون کیک بار کا، یا سیاہیں چائی اور۔ لوگا پتر شترے۔ اوشکا چے ہوتا تکلیف کنے؟ کیا زورتا ای؟ شاعر آتکا کہ تئی پیمے نا، ما شما وازی بکنا شترے۔ ہاں، او چونے واز شتریں۔ سئے شپا واز کن و چار کارٹون کیک اللہ ناما حیرات کن و سیاہیں چائے چو رندا گونی دے نا۔ سیر توکا برکت مان بی۔ یہ مالوکا ہمیچو گوک کوش، اشتر کوش بدیے۔ ہنگا گوشا مارا شدا کوش، یہ وستریں سیرے کو۔ مردما دے شر نہ دے شر۔ مرچاں پہ دگہ وڑیں۔ پوستانی سرا بٹ بریانی لوٹاں، سیرا ترا کجا عزت دیاں۔ ہمے وڑے کا شتریں آرے۔ دگہ بانی کسا میسج پیسے نہ کتا چو مئے چک واسطہ نازینکے لک؟ انا استاد، دنیگا مارا کسا میسج فون نہ کتا، بلکہ دیمترا کناں، اللہ مالکے۔ شر و وش مراد۔ شر وش دل بات۔ شر وش۔ شر وش۔ مسیت مولا حالا بگر گوں۔ باقی جنازہ منازہ یار رند تو واسا ہوں پشت کپے۔ مشورہ بزیر۔ او۔ ہمشانی واسطہ ما سیر داشتا، بعد ہم شروع کنانے۔ منی دل ءَ چونیں ارمانی ہم محفل کنا۔ لوٹی واز کنا کہ شتریں ثوابے رسی منا۔ عارف کندگا ہے نا؟ ہاں، ظاہر نہیں۔ شر گڑا تو نشتگے ماریں۔ شر برے۔ شر، شر۔ شر۔ مسیت مولا پونی بجا۔ بلکہ رندا دگہ جنازہ ماسی۔ بیا آؤ۔ آؤ۔ شتا جا۔ آؤ۔ آؤ۔ چارے واشیں گڑا۔ وش دل بات شریں۔ بلے ہمیں کارا بکا۔ مسیت۔ شر وشیں گڑا۔ وش دل بات شر۔ شر، شر، ہمیں کارا بکا۔ واللہ ناو کئے بدل کال دکے۔ واللہ۔ ما تو استارے۔ واللہ دل نہ اڑا۔